بابا! قیزیم؟ آتامین باشینا نه گتیریرسن؟ مئیویس، دایان، قیزیم، بوراخ اونو. یوخ، او ایسته‌ییر سنی اؤلدوره، من ده قویمارام. منیم اوره‌ییم ازیب. نه؟ اریکا اسدیریب اوره‌ییمی. یوخ، اولا بیلمز. اورک بیر دفعه اسر. آمما ایندی ایکینجیدیر. اورک اسمه، او نه‌دیر؟ بیز خوخانلارین آراسیندا بیر دئییمدیر. یعنی ایسته‌ییریک ائولنک. نه؟ یوخ، یوخ، سن منی تانیمیسان هئچ. تانیماسام، تانییارام دا. یوخ، من خوخاننان یاشایا بیلمرم. من هله درس اوخویاجاغام. سنن بیرجه خوشبخت اولا بیلمریک. آتا، من دوغرودان اوزگونم. من... اؤنملی دئییل. ائشیتدین نه دئدی ده؟ اسدیرن اسدیریب دا. هه، تاپدین اونو، هه؟ هه، تاپدیم. بو داشی دا کی تاپدیق. میراثیمیز کامل‌لشدی. فقط قالدی خوخانلاری ییغاق بیر یئره، قوناقلیق توتاق. موزونان قورابیه ده توتاجاغام قوناقلارا. پنجره‌دن داش گلیر، آی منیم آخ منیم. خومار گؤزدن یاش گلیر. خومار گؤزدن یاش گلیر، آی منیم آخ منیم. آللاها خوش گلیر. آی منیم آخ. آی، قیزیل گولوم در منی، مخمل اوسته سر منی. ما، بونلاری هاردان توتوبسان؟ سؤزون دوزو، شئیدیر، نمنه‌دیر، قوماردا ایکی الیمی اودوزدوم. جاندان مایا قویدوم. نه؟ اوست-اوسته بونلاری تاخلادیم، پول دا وئرمه‌دیم. باخ رنگلرینه، نه جیگردیر. 2 آی دا گارانتیسی وار. سئویرم من.